باقی رمضان مبارک کیسا گزرنا پیا؟ اچھا جی۔ اونٹھے نال لگنا وی سوہنا ہے۔ تکو لیگ پیس اور نال ہی جناب تک الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے والے سارے دوستاں بھیناں بھراواں کی ماڑی طرفوں السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے والے سارے دوست بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو اور امید کرساں تساں رمضان مبارک ٹھیک گزرنا ہوسی۔ بالکل جناب، اج 16واں روزہ اور اج 16ویں روزے جیڑی روٹین ہوسی پورے دن نی، او تساں کی انشاءاللہ دساں۔ سب توں پہلے اساں جناب تساں کی موسمی صورت حال دسنے آں، اس توں بعد بقیہ جیڑے مناظر ہوئے اج نے دن نے او تساں کی دساں۔ اب موسمی صورت حال تکو، آسمان پر تکسو تے جھڑ وی موجود ہے۔ اور باقی جناب اگر تساں تکسو تے سورج وی نکتا وا اور موسم گرم ہونا جانا۔ باقی جناب تساں اے تکو فصلاں نی صورت حال، اور اگر اے تکسو تے ہن اے رنگ بدلنیاں جانیاں اور انشاءاللہ جلد ہی اے فصلاں تیار ہوئی جاسن۔ کچھ دن ہی انہاں کول، تقریباً 1 مہینے نے اندر اندر اے تیار ہوئی جاسن، جس طریقے نال رنگ بدلنیاں جانیاں، کیونکہ موسم وی گرم ہونا جانا۔ تے انشاءاللہ تساں کی کٹائی نے حوالے نال اور ساری او اس ویلے انشاءاللہ تساں کی ویڈیو دساں۔ باقی جناب تساں کی اساں صورت حال دسنے آں پئے موسمی، اور اس توں بعد جناب اج نے دن نی روٹین، 16واں روزہ، اور باقی جناب سارے تساں کی دساں اور امید کرساں پسند ایسی۔ بالکل جناب، ساڑے آ دوست بھائی پاروں آئی گئے، صبح صبح نا ٹائم ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے صغیر؟ ٹھیک ٹھاک ہے، آپ سناؤ، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے نا؟ ٹھیک ٹھاک ہے جی۔ ایک کہاڑا شاڑا نال ہی لایا نے۔ ہاں، لکڑی نہیں کرنے جانے اندروں۔ صحیح۔ ہاں۔ تے اے دیہاڑے نی کیا روٹین ہے رمضان وچ؟ اوہی سیم ہی؟ ہاں، اوہی سیم ہی۔ ٹھیک۔ تے اے شامی بنائی اوڑنے ہو لکڑیاں، صبح آج تو جانے بنائی اوڑنے ہاں۔ صحیح، صبح کرنی۔ ٹھیک۔ اور باقی معاملات ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک ہے۔ ٹھیک ہے نا پار سارے؟ ہاں، ٹھیک ٹھاک ہے۔ صحیح۔ اس توں بعد جناب اے شمریز صاحب ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے نعمان بھائی؟ الحمدللہ، تساں سناؤ؟ زبردست، الحمدللہ۔ صحت بھی ٹھیک ہے؟ زبردست، دعا تساں نیاں۔ سناؤ چوہدری ہوراں نی، چوہدری صاحب، طارق صاحب ٹھیک ہے تساں نے ابو؟ جی ٹھیک ہے، دعاواں تساں نیاں بالکل۔ اچھا، باقی اور باقی سارے ٹھیک ہے؟ جی تقریباً الحمدللہ، اللہ پاک نا شکر، تساں سناؤ؟ الحمدللہ زبردست، باقی اور معاملات ٹھیک؟ الحمدللہ زبردست، تساں نی ویڈیو تکی نہ ہونا، ماشاءاللہ صبح صبح تساں مسجد نی لائی وی ہونی۔ بس جی۔ ہاں۔ زبردست۔ رونقاں لگیاں رہنیاں۔ ہاں، رونقاں لگیاں۔ رمضان نا مہینہ۔ میں سپیشلی اگر تساں ایک دن میسج کیتا سی، میں پار ایساں۔ جی، جی۔ او جساں مسجد نی ویڈیو لائی سی نا، او میں مسجد نی ویڈیو دساں اپنے تکنے آلیاں کہ تساں نے گراں نی ویڈیو دساں۔ تے اس وجہ توں میں ایساں صحیح ہن تکنا پیا رمضان اچ ہی اچھاں یا رمضان توں بعد اچھاں۔ پھر جس طرح مناسب ہویا۔ رمضان ہی کرے اچھو، افطاری اتھے ہی کرو ساڑے۔ بڑی مہربانی جناب، بہت شکریہ تساں نوازش ہے۔ تے باقی انشاءاللہ تکنے آں رمضان توں بعد نہ ہوئی سکیا تے ایساں، تے پھر انشاءاللہ دن نا کھانا وی کھاساں۔ تے او ویڈیو وی بناساں۔ دیسی ماحول وچ۔ ہاں، نہ، نہ، انشاءاللہ دن نا کھانا دیسی ماحول وچ کھاساں۔ تے باقی انشاءاللہ ویڈیو وی بناساں تساں نے اس گراں نی۔ تے باقی اور سب کچھ ٹھیک ہے؟ بس الحمدللہ جناب۔ ٹھیک ہے، ٹھیک ہے جناب، بہت مہربانی، بہت شکریہ، اللہ پاک تساں خوش رکھے۔ ٹھیک ہے جناب، اوکے، اللہ حافظ۔ اللہ حافظ۔ اب اساں فائنلی موجود ہاں گالے وچ۔ اتھے مکان بناسن جناب چوہدری خالد صاحب کہانی آلے۔ تے انہاں اتھے بور کرانے سے پے تے او بور ہوئی گئی کمپلیٹ۔ تے باقی کنے وغیرہ وی ہوسن، اس نے حوالے نال اج اتھے دعا آ، انہاں نے دعا ہوسی ہے جیڑی اے بور کمپلیٹ ہوئی گئی، اس نے حوالے نال او باقی جیڑے اتھے کنے رکھے جاسن، اس نے حوالے نال دعا ہوسی، او تساں کی او وی مناظر اس ویڈیو وچ نال شامل کرساں اور امید کرساں انشاءاللہ تساں کی پسند ایسن۔ جناب آئی گیا چوہدری خالد صاحب کہانی آلے، انہاں جیڑے اتھے مکان بناسن اس جگہ پر تساں کی دسیا سی اساں پہلے کہ اتھے اے بور کڈھانے سے پے تے بور ہوئی گئی نے کمپلیٹ۔ ٹھیک ہے، باقی وی تساں شخصیات تکی سکنے ہو، اتھے دعا ہوسی۔ تے تساں کی دعائی نی ویڈیو وی بنائی تے دساں۔ ہن اتھے موجود ہاں، باقی تساں کی ویو کرانے آں سارا۔ ہن دعا ہونی ہے تے دعا توں بعد نویں مناظر جیڑے ہوئے او وی تساں کی دساں جی۔ باقی ماشاءاللہ پانی شانی نکلی گیا، بور تقریباً کمپلیٹ ہوئی گئی۔ سبحان الله وبحمده، سبحان الله العظيم. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا الله الملك الحق المبين، محمد رسول الله الصادق الوعد الأمين. لا إله إلا الله وحده، وحده لا شريك له، أزلي أبدي سرمدي ديمومي لا أول له ولا آخر له. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. يا الله، يا رحمن، يا رحيم، يا رب العالمين، يا حي يا قيوم، برحمتك نستغيث، یا رب العالمین، کلمات طیبات ختم پاک یا رب العالمین، اس نیاز کو یا اللہ، یہ بکرے کی صورت میں یا اللہ، بارگاہ لم یزل و قبول منظور فرما۔ ان کی والدہ صاحبہ یا اللہ، فرما۔ جن کے خاندان سے جتنے بھی افراد تعلق رکھنے والے، یا اللہ، سب کی بخشش فرما۔ رمضان مبارک اس مہینے کی برکت سے یا اللہ، سب کی قبور میں کروڑاں رحمت و مغفرت، بالخصوص ان کے والد محترم کو صحت کاملہ عاجلہ عطا فرما، عمر میں ایمان، صحت میں برکت عطا فرما۔ بالخصوص یا رب العالمین، یہ جو پانی جو تو نے یہ نعمت بخشی ہے، یا اللہ، اس کے صدقے، یہ صدقہ جاریہ والدہ کے نام سے یا اللہ کرتے ہیں، یا اللہ، اس کے سب انسانیت کو فائدہ اٹھانے کی توفیق عطا فرما۔ اتنے بالخصوص اس گھر کی تعمیر میں یا اللہ، خیر عافیت کے ساتھ یا اللہ پایہ تکمیل تک پہنچا۔ یا اللہ رکاوٹوں کو دور فرما۔ یا اللہ آسانی پیدا فرما اپنے۔ یا اللہ رب یسر ولا تعسر وتمم بالخیر۔ یا اللہ اس گھر، جو گھر تعمیر ہونے والا ہے، اس میں یا اللہ آنے والی نسلوں کو بھی ایمان کی دولت سے مالا مال فرما۔ اس میں خیر و برکتیں عطا فرما۔ سارے کام میں برکتیں عطا فرما۔ اللہم اغفر وارحم امت محمد۔ اللہم یا منزل البرکات، اللہم یا شافی الامراض، اللہم یا حلال المشکلات، اللہم یا دافع البلیات، شریروں کے شر سے، حاسدوں کے حسد سے محفوظ فرما۔ وفوض امورنا الی اللہ، ان اللہ بصیر بالعباد۔ صلی اللہ علی حبیبہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا اللہ تعالیٰ برکت دے۔ چلو جی، چلو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ اے گھنی جاؤ۔ چوہدری اعظم صاحب موجود ہے، انہاں نال دو چار گلاں کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چوہدری صاحب، کیا حال ہے؟ حال ٹھیک ہے۔ صحت بھی ہے ٹھیک ہے نا؟ اللہ رحمت ٹھیک ٹھاک۔ باقی رمضان مبارک کیسا گزرنا پیا؟ اچھا جی، اللہ رحمت۔ ٹھیک گزرنا؟ ٹھیک۔ زبردست، زبردست، ماشاءاللہ۔ باقی موسم ٹھیک ہوئی گیا، کہہ نہیں ہو؟ موسم سوہنا۔ تکو نا بادل کافی گھنے اور بارش انشاءاللہ ہوسی۔ ہاں، یہ گل ہے۔ جی، اور؟ اور ٹھیک۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ اوکے، تھینک یو۔ تے پانی ماشاءاللہ چیک کری گھنو نا، صحیح صاف پانی نا بور نا نکلتا۔ زبردست صحیح ہے جناب۔ اگے جان دیو اس۔ تے باقی او جناب، اے ٹینکی ہے، اس ٹینکی چ وی نہ پانی بہیا سی، او وی تساں کی ویو کرانے۔ ماشاءاللہ۔ اے ٹینکی چ پانی تکی سکنے ہو، بڑا صاف پانی ہے۔ اے وی اتھوں ہی نکلتا وا جی، بور چوں۔ باقی اے جناب، اے چگاٹھاں بنوائیاں نے، انہاں نا ویو کرو۔ اے لگسن مکاناں وچ، جدوں مکان بنسن تے انہاں وچ لاسن۔ اے چگاٹھاں جیہڑیاں تکنے ہو پے۔ جناب، بھٹی ثاقب صاحب اچھنے پے، نال انہاں نال اونٹ جیہڑا انہاں رکھیا وا، اے وی کھڑنے پے۔ بھائی ثاقب، کیا حال ہے؟ ٹھیک ہو نا؟ صحت ٹھیک ہے؟ پھیرنے اس پے؟ اور سناؤ، رمضان مبارک ٹھیک گزرنا نا پیا؟ صحیح، صحیح۔ ماشاءاللہ، اے اتھے اج ماشاءاللہ سوہنا موسم ہوئی آ، سوہنے موسم وچ پھرنے اس پے ہیں۔ صحیح۔ اونٹھاں نال لگنا وی سوہنا ہے۔ صحیح، چلو اللہ پاک نصیب کرے۔ صحیح۔ ٹوٹا۔ بجھیا ہے ہن۔ ہاں، انہاں کی شوق پئی گئی نا بزرگاں، یار، میں وی کنساں ہے۔ میں جگہ بنانا ہاں۔ آہو۔ یارا شوق ہے مکی وی۔ آہو۔ اے ہن ثاقب کولوں پچھو نا کہ شوق تے آیا، لیکن شوق اوکھا کتنا آیا؟ ہاں، اس نی ڈیوٹی اوکھی ہے، کیا دسنے ہو؟ اوکھا بہوں ہے، بالکل۔ چلو، کونی او بندہ سمجھی جانا۔ ہاں، پہلے تھوڑا اوکھا ہونا بندہ، پھر ہن تک نا جسلے تو پہلے کندا ہوسی، اس لے کچھ ہور سی، ہن تو سمجھی گیا ہے اس نی۔ لیکن اے پھر اس طرح ڈیوٹی سخت ہے نا، ایک بندہ ڈیوٹی او پکا رہنا پینا، اے تے گل ہے۔ ٹھیک ہے بھائی ثاقب، بڑی مہربانی، بہت شکریہ۔ ٹھیک ہے، اوکے جناب، مہربانی، بہت شکریہ۔ باقی جناب، اے دا ایک کرش مشین تکو، تے اے اس ٹائم بند ہے، رمضان ہی شاید راتی چلانے ہوسن یا دن کی چلانے ہوسن، لیکن اس ٹائم بند ہے اج۔ تے اے کرش مشین، اے کافی زیادہ بجری ہے، تکی سکنے ہو بنتی وی۔ او موٹا بجرا آ، اے نکی بجری، او اگے خاکہ وی ہے۔ تے بالکل جناب، اے اساں گالے وچ اپر موجود ہاں، سرے پر۔ اس تو بعد جناب، تساں اے چیک کرو ٹریکٹر وغیرہ، اے جانے ریتو اپر۔ اے جناب دریا تو ریت کڈنے۔ جناب، اساں عصر تو پہلے آئے ہاں شعیب مغل صاحب بردر کول، المعروف بردر۔ انہاں کول تے ماشاءاللہ اساں ہے کہ اساں بعد وچ اچھنے آں تے اساں تھال خالی لبنے۔ اس وجہ تو میں اج پہل کیتی کہ جلدی جلساں تے کوریج کرساں، تساں کی دساں ماشاءاللہ۔ جیہڑے انہاں سموسے، پکوڑے اور جلیبی اور لیگ پیس وغیرہ بنائے ہوئے اور کباب بنائے ہوئے۔ اے تکو جناب، اے جلیبی، اے نال جناب تکو لیگ پیس اور نال ہی جناب تکو سموسے۔ سموسے چکن بھی بنانے، سبزی والے بھی بنانے۔ اس نال ہی جناب اے تکو نا پکوڑیاں نا تھال ہے اور نال ہی جناب بنتے ہوئے فش کباب۔ اے برادر مچھلی والے نا؟ جی جی، فش کباب جی، ماشاءاللہ مچھلی کباب۔ اور نال ہی جناب شکر پاڑے۔ اور اے دا جناب، اے سموسے، ایک چکن سموسے، دوسرے سبزی والے، اور نال ہی اے اگے اگر اے تکسو تے اے بھی کباب ہے۔ اور اس نے نال جناب اے اوپر تکسو تے اے چپس، ماشاءاللہ بڑے سوہنے، بڑے پیارے چپس بنائے ہوئے نے۔ اے جناب میں تساں دسیا کہ بعد اساں لیٹ اچھاں، پھر اے تھال ہوئے ہوئے ہونے ویلے، عصر پڑھی تے اچھو۔ اس وجہ تو اساں جناب تھوڑے جلدی آئے ہاں تاکہ جلدی اے کور کیتا جائے جناب، اور تساں کی سارا دسیا جائے، تساں ویو کرایا جائے جناب۔ باقی جناب، اے دا بازاراں نیاں تکو، عصر رونق جیہڑی ہے، او عصر تو بعد ہی ہونی ہے، اساں کیونکہ عصر تو پہلے آئے ہاں، تے اتنی زیادہ او چہل پہل تو کونی، لیکن اے آ کہ تھوڑا جہا تساں کی ویو کرائی اوڑنے آں۔ باقی اے دا جناب گلہار علی کریانہ اینڈ سبزی سٹور۔ اے جناب دکان، اتھے جناب قاضی قمر صاحب اکثر اس انہاں نی ویڈیو تساں اے سٹور لازمی تکنے ہو، عاقب سلطانی صاحب نا۔ اے جناب، اے اوپر تکو نا۔ السلام علیکم۔ او بھا جی، کیا حال ہے؟ صحت بھی ہے، ٹھیک ہے؟ ظاہری گل ہے جی، ہن کوالٹی ہے نا جی مال وچ۔ جی جی، اور سناؤ بھا، کم کاج ٹھیک جائی رہیا؟ یہ بندہ بھی بھا نے کرانے نا یہ، حلوائی جڑا یہ۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے باقی سحری اور افطاری کرانے ہو پے؟ چلاں ہوٹل۔ ٹھیک۔ باقی سناؤ، صوفیہ عنایت ہورانی اور باقی سنگی دوست اچھنے رہنے؟ اچھا، اچھا۔ ٹھیک۔ اور اے رمضان مبارک ٹھیک گزرنا پیا؟ ٹھیک۔ ہن سموسے جولے نے؟ صحیح، صحیح۔ برادر، اور سناؤ؟ صحت شحت ٹھیک ہے نا؟ میں اج جلدی آیا، میں بعد وچ اچھو تھال ویلے ہوئے وے ہونے، پھر اچھنے نا فائدہ کونی۔ ہاں، بھرے ہوئے نہیں لبھے، اس وجہ میں جلدی آیا۔ جلیبی بھی تازی کٹائی، سارا مال ٹوٹل تازہ آیا۔ صحیح، صحیح۔ تساں میں ٹائم نہ چلے جانے ہو گھر۔ کل میں برادر جی اپنی صحت خراب سی تے چار دھڑے۔ جی، جی۔ تے کل کون سی حاضری دین ہوئی، کل دنیش صاحب مال بنایا تے لایا، تے اج اللہ نے میں 80% ٹھیک ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو جی، اللہ پاک نی ذات تساں کی صحت یابی عطا فرمائے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی، جلیبی۔ فائنلی گھر آئی گئے آں۔ گئے ساں چوہدری خالد صاحب کہانی آلے، انہاں نے او جیہڑی انہاں بور کرائی ہے، او کمپلیٹ ہوئی گئی۔ تساں کی سارا ویو اساں کرایا، اس تو بعد بازار نا تھوڑا جہا تساں کی ویو کرایا، ٹھیک ہے۔ تے اس تو بعد جناب عصر ہوئی، عصر پڑھنے تو بعد ہن ماشاءاللہ بڑا سوہنا اور بڑا پیارا جناب موسم ہوئی گیا، بارش ہلکی ہلکی ہونی پئی، تے باقی ہوا چلنی ہے پئی۔ تساں کی بیک کیمرے اپروں باقی ارد گرد نا ویو کرانے آں۔ اے تک ماشاءاللہ تساں کی ہن اپنے گراں نا ویو کرانے آں۔ ماشاءاللہ بڑا سوہنا اور بڑا پیارا موسم ہے جناب۔ اج بارش ہلکی ہلکی ہونی شروع ہوئی پئی۔ اور جناب اگر تساں کی دساں تے ڈیم بالکل جناب پانی لئی گیا، تساں پتہ ہے کہ ریت وی نکنی پئی۔ تے پانی اتھے تک اچھنا جیہڑا تساں نشان تکنے ہو پئے۔ باقی جناب تساں کی میرے نی صورت حال دسنے آں، کنکاں نی صورت حال تکو، بارش تیز ہونی جانی۔ اے جناب اوپر میرا آ، جیہڑا اکثر تساں ماڑی ویڈیو چ تکنے رہنے ہو، میرے نی ویڈیو چ فصلاں نی صورت حال تساں کی دسنا رہنا آ۔ ہن تکی کنو کہ بارشی موسم، بارش لگی پئی اور بارش چ تساں کی میرے نی صورت حال دسنے آں۔ آسمان۔